Les verbes de mouvement. Les verbes de mouvement donnent des informations sur la nature du mouvement effectué, mais aussi sur l'intention ou encore sur l'état psychologique et physique du personnage qui l'effectue. Bon, فهاد الافعال ديال الحركه الافعال الحركيه اي لي فيرب دو موفمون هما افعال جد مهمه وجد متداوله في الحياه اليوميه. فهاد الافعال تعطونا واحد لي زانفورماسيون، تعطونا واحد المعلومات على طبيعه الحركه اللي قام بها واحد الشخص او النيه ديالو او حتى الحاله بسيكولوجيك، الحاله النفسيه ديالو والبدنيه ديال هاد الشخص هذا اللي تيدير هاد اللي تيقوم بهاد العمل. On commence. Être assis. Être assis. Ya gels ou gels. Mitel, je m'assois sur un fauteuil. Je m'assois sur un fauteuil. Yani un gels fouahed le fauteuil. Être debout. Être debout. Ya waqf. Mitel, vertige quand je me mets debout. Yani tchidni toucha mnin tanouqf. Quand je me mets debout. يعني منين تنوقف تتشدني تيشدني لو فيرتيج الدوخة. اتر كوشي. اتر كوشي هي نعس. جو مو كوش طار اي جو مو ليف طو. مثال جو مو كوش طار اي جو مو ليف طو. يعني انا تنعس معطل بالليل، تنعس مثلا حتى لجوج دالليل. اي جو مو ليف طو يعني وتنفيق في الصباح بكري، وتنفيق مع الستة ديال الصباح. مارشي هي تيتمشى. مارشي تنقولو جو مارش seul. Je marche seul. Tentmcha bouhdi. Courir. Courir. Niada tawa fi'l, fi'l haraki, yani c'est un verbe de mouvement. Je cours tout le temps. Je cours tout le temps. Yani ana tanjri lwaqt kamel aw hayati koulha wana tanjri aw nhar koulou wana tanjri. Bhad lmana. Je cours tout le temps. Je cours tout le temps. Tomber. Tomber hiya tah. Tomber, تنقولو je tombe par terre. Je tombe par terre. يعني طحت على وجهي، طحت في الأرض. Tomber هي طح. Aller, تيمشي. Aller هي تيمشي. J'allais t'envoyer un message. غادي نصيفط لك واحد الميساج. J'allais t'envoyer un message. المهم حنا هي تجي يا إما aller يعني بمعنى تيمشي، أو j'allais يعني غادي ندير. غادي نقوم بواحد الفعل. يعني عندها جوج ديال المعاني. venir de. venir de هي جا من شي بلاصه. مثال je viens de rentrer chez moi. je viens de rentrer chez moi يعني انا عاد دخلت للدار، انا عاد دخلت في حالاتي. je viens de rentrer chez moi يعني هادو كلهم افعال اللي فيهم اللي تيشرحوا واحد الفعل، واحد القيام بواحد الفعل، فيهم واحد الحركيه. arriver تيجي. Arriver, tiji, tangulo, j'arrive tout de suite. Anajay daba. J'arrive tout de suite. Anajay daba. J'arrive tout de suite. Se lever, ya tainod. Se lever, tainod. Je me lève de bonne heure. Anatan fak swah pkri. De bonne heure, yani, ala, alen pourri. Je me lève de bonne heure. Monter, matelen, un escalier. Yani, c'est la droge. يعني مونتي، مونتي هي تيطلع. مثال جو سوي اسوفلي كون جو مونت لي زيسكاليي. جو سوي اسوفلي كون جو مونت لي زيسكاليي. يعني انا ملي تنطلع في الطروش تبدا تشدني ديك النهجه، تبدا ندير هي اسوفلي، تيجيني داك تيولي التنفس ديالي تيتزير، الصدر ديالي تيتزير. جو سوي اسوفلي. الانسان مثلا تيكون مريض شويه ولا انسان كبير في السن تيبدا يجي داك ليسوفلومون. جو سوي اسوفلي quand je monte les escaliers. A dit j'ai un essoufflé, j'ai mis le souffle. Souffle ou de que j'ai du de nefs ou de que yani nefs nefs. Je suis essoufflé. Yani tchidni de kneja, menin tantla f droj. Descendre, mettelen un escalier. Yani tihabt f droj ou la f mohem tihabt. Tinzel, descendre, mettelen un escalier. Descendre, ya tinzel. Tinzel, mettelen un droj, un escalier. تنقولو je descends en bas. je descends sans ido s. je descends en bas يعني تنهبط لتحت او تنهبط في الدروج او je descends les escaliers. je descends en bas يعني تنهبط
يعني كاينه واحد الحركه. اتوندر هي تيتسنى، اتوندر تيتسنى، لاتونت وهو الانتظار. يعني هذه فيها واحد الحركيه، يعني انا ماشي غير تيتسنى، يعني كاين واحد الجمود. جاتون افيك امباسيونس، جاتون افيك امباسيونس، يعني انا تنتسنى وكاين واحد الشوق وواحد، يعني راه كاينه واحد الحركيه، ما كاينش واحد السكون. جاتون افيك امباسيونس، جاتون افيك امباسيونس، يعني انا تنتسنى بفارغ الصبر. J'attends votre réponse. Tentsna, je web dielk. J'attends votre réponse. J'attends votre appel. J'attends votre appel. Tentsna, le mukalama dielk. Ramartetich alia. J'attends votre appel. Apportez. Yetijib. Apportez. Tijib meh. Apportez. Tengoulou. J'apporte le dessert. Un aradinjib dessert meh. توجد الغداء اي موا جابورت لو ديسير. توجد الغداء وانا غادي نجيب معايا الديسير. اي موا جابورت لو ديسير. لو ديسير هو الفواكه. جي ابورتي دي بونبون. جبت للوليدات ديالك، جبت لهم الحلوى. جي ابورتي دي بونبون. جي ابورتي دي بونبون. جبت معايا الحلوى. دوني تيعطي، يعني دوني، يعني كاين واحد الحركيه، كاين واحد الفعل. دوني تيعطي. جو دون مون بوين دو فيو ا مي كاماراد، او كذلك نقدر نقول جو دون مون ستيلو، جو دون لو بابي، جو دون كذلك نقدر نقولها بهذا الشكل هذا. جو دون مون بوين دو فيو، انا تنعطي، يعني واخا هي مجازيه ولكن كاين واحد الحركيه. جو دون مون بوين دو فيو ا مي كاماراد، يعني انا تنعطي للاصدقاء ديالي، تنعطيهم وجهه النظر ديالي. Je donne mon téléphone. يعني كما قلنا هاد الافعال الحركيه، يعني راه تنستعملوهم سواء في بمعنى اصطلاحي، يعني في حاجه حركيه، في حاجه يعني حركيه فيها واحد العمليه، او تنقدروا نستعملوهم كذلك مجازيا. المهم ولكن الفعل في الاصل ديالو هو فعل ان فيرب دو موفمون، فعل حركي. Je donne mon téléphone. Je donne mon téléphone. يعني انا تنعطي التليفون ديالي صاحبي لواحد اخر ولا يضرب به مثلا. اتخابي يعني تيشد، اتخابي تيشد، او تقدر تجيب بمعنى اخر، يعني بحال تصابيت، اصبت مثلا بواحد المرض، او نشوفوا مثال. جاتخاب دي بوتون ا كوز دو ماسك، هذه مهمه. جاتخاب دي بوتون ا كوز دو ماسك، يعني انا جاوني الحبوب بسبب داك، لا بسبب الكمامه، جاوني الحبوب بسبب الكمامة اللي تندير. جاتخاب دي بوتون، جاتخاب دي بوتون، يعني جاوني الحبوب في وجهي بسبب الماسك، بسبب لابافيت. او بمعنى اخر تنقولوا عاوتاني عندها معنى اخر، اتخابي يعني تتشد شي حاجة. انلوفي هي تتحيد، انلوفي تنحيد او تتحيد. تنقولوا جونليف مون اباري دونتير. لاباري دونتير هي داك الفم، داك الطاقم الاسنان، كاني تيكون مصيب الفم كامل، كاني تيكون مصيب غير شي بريدج او شي حاجه. المهم حتى هي تتسمى ان اباري دونتير. تنقولوا حيدت داك لاباري دونتير، حيدت داك الطاقم الاسنان. بالفرونسي تنقولوا جونليف مون اباري دونتير، يعني فعل حركي. جونليف حيدت، حليت فمي وحيت داك الطاقم الاسنان وغسلته وعاوتاني رجعته لفمي. جون ليف هي حيت. جون ليف مون شابو، يعني شي واحد هادي في لي فرونسي تيقولوها جون ليف مون شابو، يعني او بيان جي اوتي مون شابو، لا جوت مون شابو، يعني انا يعني بداك كيما بحال تنقول ليه برافو عليك. هما تيقولوها بهذا الشكل هذا، تيقولوا جون ليف مون شابو، يعني ها بونجور ديالك بحال تيقولوا يعني يعني برافو عليك، تبارك الله عليك. هما تيقولوا لي فرونسي جون ليف مون شابو، جون ليف مون مونطو، جون ليف مون مونطو، جون ليف مون مونطو، يعني حيت الكبوط ديالي، حيت الفيستا ديالي ولا الكبوط ديالي ولا. جيتي هي تيلوح. جيتي نقولو جيتي، جيتي دو لارجون، تيلوح في الفلوس. جي جيت اون بيير،
Je jette. يعني وهذه تتغير على حساب le mode de conjugaison. مرات يكون فيها un seul T, مرات يكون فيها deux T. Bon, je jette une pierre. يعني لحت واحد الحجرة. Je jette une pierre. Je jette un coup d'œil. Je jette un coup d'œil. يعني ألقيت نظرة. يعني هي هذه بالعربي ألقيت نظرة. يعني شفت. مشيت طليت ضربت طليلة. بالدارجة تنقولوا ضربت طليلة هي je jette un coup d'œil. ضربت طليلة. Je jette la poubelle. Je jette la poubelle. هي لحت الزبل. Je jette la poubelle. Arrêtez. هي وقف. Arrêtez. وقف. Frappez ce cognier. Frappez ce cognier. يعني استدام أو ضرب شي حاجة أو تنقولوا je me cogne souvent la tête. Je me cogne souvent la tête. يعني مرة مرة تنضرب راسي مع مع الحيط ولا مع شي حاجة تكون شي حاجة فوق منك ولا شي حاجة تنقولوا je me cogne. Je me cogne يعني مرة مرة تنصطدم راسي مثلا سقف حادر ولا شي حاجة ولا. Crier, هي تيغوت. Crier, je crie. هي تنغوت. Je crie. Parler, تيدوي. تيهضر. Parler, هي تيدوي. تنقولوا je parle en connaissance de cause. هذه مهمة. Je parle en connaissance de cause. يعني أنا تنهضر معك عن علم. يعني أنا أتكلم معك عن علم. هي je parle en connaissance de cause. أنا ماشي تنخربق. ولكن je parle en connaissance de cause. يعني عندي تجربة في هذا المجال هذا. Entendre, هي تسمع. Entendre, تسمع. تنقولوا j'entends siffler le train. J'entends siffler le train. سمعت الصفير ديال التران. سمعت التران تيصفر ولا الصفارة ديال التران. Choisir, تعزل. Choisir, تعزل. Je choisis un PC portable. يعني دابا ملي تجي تشري بيسي كاين لي بيسي بيرو وكاين لي بيسي بورتابل. Moi je choisis un PC portable. Moi je choisis un PC portable. انا عزلت واختاريت بيسي بورتابل باش نقدر ندي معايا فين ما بغيت. Faire تيدير. Faire تيدير. يقوم بفعل شيء ما. تنقولوا je fais les courses. تنتقدى تنتسخر. Je fais les courses. تنقولوا كذلك je fais de mon mieux. داير جهدي او تندير جهدي. Je fais de mon mieux. Toucher تيقيس. Toucher تيقيس يلمس. Quand je touche ma gorge j'ai mal. Quand je touche ma gorge j'ai mal. منين تنقيس الحلق ديالي تنحس بالالم. J'ai mal. Quand je touche ma peau ça me fait mal. منين تنقيس اللحم ديالي ولا الجلد ديالي من تنقص الجلد ديالي تيضرني تنحس بالالم. دونسي تيشطح يعني هذه فيها حركيه. جو دونس شي موا تنشطح في داري. تنشطح في داري. جو دونس شي موا. ديسيني ترسم. جو ديسين اي جي فاس يعني تنرسم وتنمسح. كوبي تيقطع. كوبي تيقطع. جو كوب مي شوفو يعني تنقطع شعري. Je coupe les ponts. Je coupe les ponts. يعني تنقطع العلاقات. تنقطع الماء والضوء. Je coupe les ponts. Je coupe le sang. Je coupe le sang. يعني حبس درت ديك ميوت. يعني داك حبست الصوت. S'habiller, تيلبس. S'habiller, تيلبس. تنقولوا je m'habille pour aller dehors. Je m'habille pour aller dehors. يعني انا لبست باش نخرج. Je m'habille pour aller dehors. Il veste, baisse, on charge, il charge.